بسم أبون ودن منفس قدسن حدا أملاخ آمين. معالتاوي نبابات صوم اللدت صوني حمشت تري كرتشحن إسران شتوشتن قدامي قرنطوس معرف شوعته كفقدي 34 كساع فصامي ناي مرعوت سبيتن ناي دنگلن دما ببينيو اتا زيت مرعوت سغان منفسان منتي كقدسيلا بناي غويتا ايا تحلي اتا مرعوت غنا كميجران سبايا كمتحقسو بناي زعلم زي ايا تحلي بتجبأ نجرن بتصنعاتن كي تنعانقكم بغويتا خصنعو انبر مفنطريا من انت خغبرلكم ايكونكن اذن لابحار اسهم ايو زبلو زلخو غناخه حدا بتا دنگل قالو زحفر زلو انت مسلو ازيخا بصحت انت خونت كمز خخون دما زغبا انت خوينو زدلي يغبر حاتيات يبلون نسبا يحبا غناخه اتي بلب ودي وز صنعه ግንት ዘይኮኖ ኣብ ገዛ ፈቃዱ ምልክ ዘለዎ እታ ጓሎ በድንግልና አخت ነብር ብልብ ዝቆረጾ ጽቡቅ ይገብር እምባርሲ እቲ ንጓሎ ንሰብኣይ ዝህብ ጽቡቅ ይገብር እቲ ዝህብ ከኣ ዝሓይሽ ይገብር ሰበይቲ እቲ ሰብኣይ ብህይወቱ ክሳዕ ዘሎ ዘመን እስርቲያ ሰብኣይ እንተሞተ ግና ብእግዚአብሔር ጥራይ ዳ ይኹን እምበር ኣብ ዝደለየቶ ክትምርዖ ሓራያ ከም ሓሳበይ ግና ከምቲ ዘላቶ ኮይና እንተ ትነብር أزيا بصيت مخونت أنا ون منفس أملاك مزلوني يمثلن له قداميتي ملأختي يوحنس نعرف حمشته كافقدي 14 كساب فصامي كم تفقادو جيرنا حدا نجر تلمنايو يسمعنايو إتي أبو زلنا تبعد دما إزيو نتي زلمنا يزبله خمس سمعنا كاب نفلت دما اتي كاب زلمنا يلمانو درو خمس رخبنايو نفلتينا حدن حو ناموت زيبت حاتيات كجبر انت رأيو يلمن أملاخون نتوم ناموت زيبت حاتيات تجبروس هيوات كهبومي ناموت زيبت حاتيات هالو بزعبا زي أيكونكن يلمن زبل زلخو عمت عزبله خلو حاتياتيو ناموت زيبت حاتيات هالو اتي خاب املاح تولد زبله رؤسي يحلو اتوكيون اي كتنكيون ايو امبار اتي خاب املاح تولدس حاتيات كم زي جبر نفلتينا خاب املاح مخانا بزل عالمون بتوكي تتحزام هلاوا نفلتينا غناخه اتود املاح متيس نتبع الحق خنفلطيلو امرو خنزهدنا نفلتينا نحنا ابتبع الحق اود يسوع كريستوس اينا زلنا نحنا أبتبع الحقي أود يسوع كريستوس ينازلنا نحنا أبتبع الحقي أود يسوع كريستوس ينازلنا نحنا أبتبع الحقي أود يسوع كريستوس ينازلنا إذا سنة حقي أملاخن نزل عالم هوتن إيو أتم دقية كاب طاقوتات تحلو يسجدل كالخو جنينه يملك كالخو امين بالحوارات معرف 16 كاب 14 كساب 16 لديان اتبهال نأملاخ اتفرس سبيتي بعتي كتما تياترا شياطيت كي حري صنت بلنا نبرت نبتب أولو زبلو زنبري كترهب كأ زابيهر لبا كفتلا نسا مسدرا بيتا مستطنكت كأ كم أماني دقويتا ريخمني انتخين كنسي ناب بيتي آتيخم تأمتو إلا لمنتنا قدوين بلتنا كونه دما نابتت صولو زقبارو خنكيد كلنا منفس تنقولا زلوا نقويتا تاخا بتم تنقولا بزح التربحم زنبرت قزئتي توقانفتنا وانجيل ماتيوس معرف إسران حموشن كفو لحاده كساب فقدي 16 شعو منقصة سمايات كالكندلن حزن مرعوه قبلا زوزا 10 دناقل تمثل كاباتاتن كأتن حموشت عياسو اتن حموشت قنا لباماتين اتن عياسو كالكندلن وسيدن زيت ايتا مالان
እተን ለባማት ግና መምስ ቀንዴልን ዘይቲ ኣብጢኒአን ተማልኣ መርዓዊ ምስ ዶንገየ ግና ኩለን ትኽስበላ ደቀሳውን ፍርቂ ለይቲ ግና ጭራሕ ምራሕ ኮነ እንሆ መርዓዊ ክትቅበላ ውፃ ሽዑ ተንደናግል ኩለን ተንሲአን ቀንዴለን ኣዳለዋ ተንዓሱ ነተን ለባማት ቀንዴልና ክጠፊ ኢሉ እሞ ካብ ዘይትኽን ሃባና በለአን እተን ለባማት ከዓ ኣይፋልናን ንኣናን ንኣኻትክንን እንተዘይኣኸለኸ ናብቶም ዝሸጡ ደኣ ኺዳሞ ንርእስኽን ዓድጋ ኢለን መለሳለን ክዕድጋ ምስ ከዳ እቲ መርዓዊ መፀ እተን ተዳልየን ዝጸንሓ ምስኡ ናብ መርዓ ኣተዋ ማዕጾ ድማ ተዓጽወ ድሓር እተን ዝተረፋ ደናግል መጽየን ጎይታይ ክፈተልና ኮታ በላ ንሱ ግና መሊሱ ብሓቂ ብለክን ኣለኹ ኣይፈልጠክንን እየ በለን እምበኣርሲ እታ ወዲ ሰብ ዝመጸላ መዓልትን ሰዓትን ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቑሑ እምበኣርሲ እታ ወዲ ሰብ ዝመጸላ መዓልትን ሰዓትን ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቑሑ እምበኣርሲ እታ ወዲ ሰብ ዝመጸላ መዓልትን ሰዓትን ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቑሑ እምበኣርሲ እታ ወዲ ሰብ ዝመጸላ መዓልትን ሰዓትን ኣይትፈልጡን ኢኹም እሞ ንቑሑ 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 ክብሪ ንእግዚአብሔር ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን ወጎይታ ብቑዓት ግበረና ብምስጋና ከምዚ ኢልና ክንጽሊ ኣብ ሰማያት እትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግሥትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ሕደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትከ እሞ ኣሜን ንገባሬ ሰናያትን መሓርን ኣምላኽ ኣቡኡ ንጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ሰቲሩናን ረዲኡናን ዓቂቡናን ተቐቢሉናን ራህሪሁልናን ደጊፉናን ክሳብ ሰዓት እዚኣው ናብፅሕና እሞ ነመስግነሉና ሕጂውን ንዕኡ በዛ ቅድስ ዕለት እዚኣን ብኩሉ ዘመን ህይወትናን ብፍጹም ሰላም ከዕቅበና ንኩሉ ዝመለኽ እግዚአብሔር ኣምላኽና ንለምኖ ኦ ጎይታና እግዚአብሔር ኩሉ ትኽእል ኣቡኡ ንጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኩሉ ኩነታትን ምእንቲ ኩሉ ኩነታትን ኣብ ውሽጢ ኩሉ ኩነታትን ነመስግነካሉና ስለ ዝሰተርካናን ዝረዳእካናን ዝዕቆብካናን ናባኻውን ስለ ዝተቐበልካናን ስለ ዝረህራህካልናን ዝደገፍካናን ክሳብ ሰዓት እዚኣውን ስለ ዘብፅሐካናን ነመስግነካሉና ኦ መፍቀር ሰብ ነዛ ቅድስ ዕለት እዚኣን ኩሉ ዘመን ህይወትናን ንዓኻ ብምፍራሕ ብፍጹም ሰላም ክንፍጽሞ ካብ ሰናያትካ ክትህበና ንሓትትን ንልምንን ኣሉና ኩሉ ቅንዓትን ኩሉ ፈተናን ኩሉ ግብሪ ሰይጣንን ምኽሪ ክፉኣት ሰባትን ሕቡኡን ግሁድን ዝኾነ ምልዕዓል ጸላእን ኦ ጎይታ ካባይ ኣርሕቕ ካብ ኩሉ ህዝብኻውን ኣርሕቕ ካብ ዝቅዱስ ቦታ ዝውን ኣርሕቕ ኩሉ ሰናያትን ዘድሊ ነገርን ዓድለና ምኽንያቱ ንስኻ ኢኻ ተመንን ዕንቅርቢትን ኩሉ ሓይሊ ጸላእን ክንረግጽ ስልጣን ዝሃብካና ካብ ኩሉ ክፉእ ኣድሕነናን ባልሃናን እምበር ናብ ፈተና ኣይተእትወና በቲ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ፍቕሪ ሰብ ኢሉ ዝገበሮ ጸጋን ምሕረትን ምሳኻ ማዕረም ዝኾነ ዋሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ክብርን ግርማን ውዳሴን ኣምልኾን ብሕብረት ምስኡ ናትካ እዩ ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለመ ዓለምን ኣሜን